دروت و درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی یک جستے مئے دیما انت کہ ایراں آرٹیفیشل انٹیلیجنس یا اے آئی تخلیق بزاں ساچشت و ہیال ءِ دیما آ کہ استیں لاچار و بے وس انت یا اناں؟ ما گندگا ایں کہ مرچی ہر نیمگا مئے چپ و چاگردا ساز و زیمر ءِ پڑ بہ بی، لبزانک ءِ پڑ بہ بی، اے آئی ءِ کہ استیں گپ و تران بوگا انت۔ ما ہمے جست ءِ کہ استیں شوہازگ ءِ رندگیرا روان ایں۔ اگہ شما مئے چینل سبسکرائب نہ کتگ، ایشی الما سبسکرائب بکن ات، شما وتی دوست سنگتاں شنگ و تالان بکن ات۔ مئے مرچی جست انت کہ ایراں وساچیں پہم یا اے آئی یا مصنوعی ذہانت ساچشت و ہیال ءِ دیما بے وس و لاچار انت؟ اے یک جستے۔ نوں دوستاں، اگاں ما وتی چپ و چاگرد ءَ چاریں، استیں دور و زمانگ ءَ کہ استیں ما چاریں، گڑا استیں دور سائنس و ٹیکنالوجی ءِ بے دروریں دیمرئی ءِ عہد و زمانگ انت کہ اے زمانگ آرٹیفیشل انٹیلیجنس بزاں اے آئی بنی آدمی زندمان ءِ سفر ءِ اگاں منزل ءَ سر نہ انت، تا ہوسپان انت۔ الم۔ یک بنجلے الم۔ بزاں بنی آدم تا سال و کرناں پند و سفر بران و پیداک انت، نوں یک جاگہے اتکگ و آئیا منزل کتگ۔ اگاں بنکی یا دائمی منزل ما آئی گوشت نہ کنیں، بلے تاں یک آپسرے اتکگ و سر بوتگ۔ وساچیں پہم بزاں اے آئی یا آرٹیفیشل انٹیلیجنس ءَ انسانی زند ءِ ہمک تک و پہنات ءَ ما گندیں کہ مان شانتگ و تکانسری ہم کتگ۔ علاج و دارو، درمان، وانگ و زانگ، بیپار، ایدگہ پڑ چو کہ ازم و آرٹس ءِ پڑ بہ بیت، گوں اے آئی ءِ آہگ ءَ اے دیمرئی ءَ یک بنکی و پرارزشتیں جستے پاد کتگ۔ یک سوالے چست کتگ کہ ایراں اے آئی، آرٹیفیشل انٹیلیجنس، انسانی ذہن ءِ دیما بے وس و لاچار انت؟ اگاں ما اے جست ءَ اے وڑا کہ استیں سمپل و سادہ بکنیں۔ ہاسیں رنگے ءَ بنی آدمی ساچشت بزاں انسانی تخلیق، کریئیشن، شاعری و ہیال و جیڑگ ءِ دیما اگاں ما اے گپ ءَ اے وڑا بگیشیں۔ اولی گپ و ایش انت کہ مارا اے سرپد بوگ و زانگی انت کہ بنی آدمی ساچشت یا انسانی تخلیق گوشنت چیا؟ بنی آدم ایوکا زانت و زانگ و معلومداری ءِ مچانک بزاں مجموعہ نہ انت، بلکیں یک زومرد بزاں حساس، جذباتی و تجربگی یا آزمائشی استمان بزاں وجودے۔ زند ءِ جہلی و برزیاں چہ گوزان ءَ غم و وشی ءَ ماریت۔ ہمے انسان باندات ءِ واباں گندیت و ہمے تجربگاں گال و لبز و عکس و ہیالانی کالب ءِ تہا ایر گیجیت یا ہمیشاں درانگاز کن۔ مثال ءِ ہبرا کسانیں گپے کناں۔ شاعرے وہدے وتی زند ءِ تہا اناگت یک ڈکھ و ویلے ءِ آماچ بیت تہ آئی ءِ شعرانی تہا ما گندیں کہ درد، تہنائی، ابیتکی، ملوری و ہمے رنگیں مارشتانی عکس شامل۔ اے مارشت و جبزگ آئی ءِ ذاتی تجربگانی آسر انت۔ نوں اے ردا اگاں ما وساچیں پہم بزاں مصنوعی ذہانت یا اے آئی ءِ باروا کسے بجیڑیں، تہ ما گوشت کنیں یک انچیں مشینے کہ ڈیٹا و الگورتم، اشانی بنیات ءَ کہ استیں کار کنت۔ ڈیٹا و الگورتم ءِ بنیاد ءَ کہ استیں اے آئی کہ استیں کار کنت۔ نوں ہما کہ کمپیوٹر سائنس ءِ پڑا آژناگ نہ انت، یا منی پیما کہ استیں ناپوہ انت، آ جست کن انت کہ نوں اے چی انت؟ اصل ءَ دوستاں، ڈیٹا و الگورتم کمپیوٹر سائنس ءِ تہا دو بنکی کہ استیں لیکہ انت۔ یا برے ما ڈیٹا ءَ چاریں کہ ڈیٹا چی؟ ڈیٹا بزاں آمگیں راستی، را فیکٹس، حساب و شمار یا معلومداری کہ آ کارمرز بوت کننت۔ اے نمبر، نبشتانک، عکس، تامر، بزاں ویڈیو، دگہ چیز بوت کننت۔ مثال ءِ ہبرا مردمانی نام، شمار، نمبر، گرمائش یا درجہ حرارت یا ٹمپریچر ءِ وانگ۔ او ڈیٹا ءَ را ما انپٹ یا انفارمیشن ءِ رنگا زرت کنیں کہ کمپیوٹر ءِ سرا کسے کار کنت۔ الگورتم ءِ کسے اگاں ما گپا بجنیں، کسے اے ہم کسے کمپیوٹر سائنس ءِ کسے ٹرمے و آئی زبانے۔ الگورتم درجگ پہ درجگ شونداریانی یک سیٹے کہ یک جیڑہ یے گیش و گیوار یا کارے سرجم کنگ ءِ ہاترا کارمرز کنگ بیت۔ اے آس ما گوشت کنیں کہ محدود و شریں وڑیا کہ استیں پہمگ و زانگ بیت۔ مثالے دیاں، ورگ جوڑ کنگ ءِ نسخہ یا شمار و نمبرانی رد و بند دئیگ ءِ گامگیج۔ تچک و سادگیں مثالے شمارا دیاں۔ ڈیٹا بزاں مئے کنورجاہ ءِ چیز، چو کہ دان، بزاں چاول، آپ، مسالہ۔ الگورتم ءَ اگاں ہمے وڑا ما سادگیں مثالے بدییں، چو کہ اے نسخہ ایں، بزاں بریانی ءِ جوڑ کنگ ءِ رہبند۔ اے کہ کسانیں مثالے ءَ، تچکیں مثالے ءَ من شمارا دا۔ بلے شما اے گپ، منی اے گپ ءَ چہ شما پہمت کنے کہ ڈیٹا چی، بزاں مئے کرا است چی؟ الگورتم، ما گوں ایشی ءَ چی کنیں؟ اے کہ استیں ڈیٹا و الگورتم ءِ کہ استیں کسانیں پجارے۔ نوں اے لبزاں وساچیں پہم، اے آئی لکھانی حسابا کہ استیں کتاب، شعر و نبشتانکاں وانیت۔ اشانی تہا استیں پیٹرن و نمونگاں دربارت و پدا کہ استیں سرپد بیت۔ و ہمے بنیادا نوکیں نکان یا کنٹینٹ کہ استیں جوڑ کن۔ مثال ءِ ہبرا، اے آئی ءِ وسیلگا یک انچیں شعرے جوڑ کنگ بیت کہ گندگا و وانگا سک زیبا و پرمانا انت، بلے اے بندرا چہ پیسرا استیں شعر و لچہانی دروشم و جوڑم بزاں ساخت ءِ نوکیں مچی ٹہینیت۔ کہ اے ہچ وڑا بنی آدم ءِ ذاتی تجربگ ءِ درشان نہ انت۔ گوں یک سادگیں درورے ءَ اے فرق و دگری ءَ کسے ما کمو گیشتر پدر کنگ ءِ جہد ءَ کناں۔ اگاں یک انسانے و اے آئی ءَ چہ کہ استیں شہم ءِ باروا شعرے نبشتہ کنگ ءَ بگوشیں، بزاں دوئیناں، اے آئی ءَ و انسانی ءَ۔ انسانی شاعری ءِ ردا من مئے وتی شاعر، مئے دوستیں شاعر میر محمد میر ءِ شعرے گچین کناں۔ شہم ءِ وڑا ہتک نہ جلت پہ یک دمے، شہم ءِ وڑا ہتک نہ جلت پہ یک دمے، کئے زانت کئی گمان ءَ منا درتکگے شتگ۔ کئے زانت کئی گمان ءَ منا درتکگے شتگ۔ اے میر عمر میر ءِ شعر انت۔ پدر انت کہ اے شعر یک انسانے ءَ پر بستگ، بلوچی ءِ کسے شاعرے ءَ پر بستگ۔ و اے شعر گوں ذاتی مارشت یا گوں یات یا کسے اے شعر بندوک انت۔ نوں من اے آئی ءَ گوشاں کہ واجہ اے آئی، منا شعرے نبشتہ بکن و بدے۔ چونیں شعرے بہ بیت، ما آئی ءَ کسے پرومپٹ ءَ دیاں، آئی گوشاں، او منا نبشتہ کنت و دنت ہمے سرحال ءَ، بزاں شہم ءِ سرحال ءَ۔ اے آئی چون شعر ءَ نبشتہ کن؟ آ یکیں دمان ءَ سیکنڈانی تہا منا دنت۔ آئی ہمے شعر ءَ نبشتہ کن کہ شہم ءِ شپا دل ءَ ابیتکیں رازے چیر بوتیں، گنگی ءِ ساہگ ءَ عشق ءِ داستان بوتیں۔ اے واجہ اے آئی ءِ کسے داتگیں شعر انت۔ شہم ءِ شپ، دل ءِ ابیتکیں راز، گنگی ءِ ساہگ۔ واہ، چونیں شوکیں جوڑشت انت کہ اے آئی ءَ مارا دات۔ اے شعر ہیال ءِ ردا اینچو ہراب نہ انت۔ ما گوشیں شعر ہراب انت، بلے وزن نی۔ بلے ایشی ءِ تہا ہما کہ ذاتی تجربگ ءِ ہما شدت و زور انت، آ مان نیست۔ انچو کہ انسانی شاعری ءِ تہا است انت۔ شمبے وڑا ہتک نہ جلت پہ یک دمے۔ احساس ءَ بچار، مارشت ءَ بچار۔ کئے زانت کئی گمان ءَ منا درتکگے شتگ۔ اے انسانی مارشتاں اے شعر ءِ تہا بیان کنگ بوتگ اتنت۔ دگہ کسانیں درورے شمارا دیاں کہ شاعر و نبشتہ کار کہ وت یک انسانے و ازمکار یا عکسکار کہ آ ہم انسانے، بلے شاعر و نبشتہ کار ءِ ہیال ءَ آئی ءِ اصل دروشم ءَ ماں کاگد ءِ سرا جوڑ کنگ ءَ انگت ءَ کہ استیں آ ازمکار و عکسکار 100 درسد سوبین نہ بوتگ۔ اگاں یک شاعرے عکسکارے ءَ بگوشیت کہ تو گوں وتی عکسکاری ءِ ازم ءَ منی ہیال ءَ کاگد ءِ سرا جوڑ بکن، آئی ءَ فرمان بدنت کہ تو اے کار ءَ بکن۔ پہ درور ءَ ما میرتقی میر ءِ اے شعر ءَ کہ استیں بزوریں کہ ہما ازمکار ءَ اے شعر ءَ دنت۔ نازکی اس کے لب کی کیا کہی ہے، پنکڑی ایک گلاب کی سی ہے، پنکڑی ایک گلاب کی سی ہے۔ عکسکار کاگد ءِ سرا گوں سہریں رنگاں لنٹاں جوڑ کنت، بزاں لنٹ چو گلاب ءِ پل ءِ وڑا انت۔ یک جوانیں عکسے جوڑ کن۔ پدا ہمے شاعر عکس ءَ چاریت، گوشیت کہ تو و اے گلباگ ءِ کہ استیں پلتاکے بزاں پنکڑی یے جوڑ کتگ کہ زیبدار انت، بلے ہمے وڑا بزاں ہمے شعر ءِ تہا کہ استیں کی سی اے کج انت؟ پنکڑی ایک گلاب کی سی ہے۔ منا ہمے وڑا بزاں کی سی لوٹیت۔ تئی عکس ءِ توکا کی سی کہ استیں ظاہر بوگ لوٹیت۔ عکسکار گوشیت، اے چون بوت کنت کہ ہمے کی سی یا وڑا کہ استیں عکس کہ استیں جوڑ بہ بیت؟ اے و بوت نہ کنت۔ شاعر گڑا گوشیت کہ ہمے شعر ءِ حسن انت کہ تو اے درانگاز کت نہ کنے۔ منا ہمے لوٹیت، منا ہمے کی سی لوٹیت کہ آ بلوچی ءِ گوشت کنے وڑا یا تشبیہ۔ نوں من گوں تچکیں لبزاں اے بگوشاں کہ وساچیں پہم یا اے آئی انگت کہ استیں شاعر ءِ شبین، تشبیہ، چار بزاں استعارہ ءِ درانگاز کنگ ءَ سوبمند نہ بوتگ۔ آ دگہ شعری چیز بزاں پوئٹک ڈیوائسز استن، انگت دوریں گپ انت۔ ما ساچشت ءِ گپ ءَ، من بلے شعرانی کہ استیں مثال دیں۔ چہ ایشی ءَ ابید اگاں ما بچاریں، بنی آدمی ہیال بزاں انسانی تخیل ءِ یک جوانی یے یا شری آئی ءِ بے پیش گوشی، در قابل پیشگوشی یا غیر متوقعیت، ان پریڈکٹیبلٹی، آ کہ استیں شاعر ءِ۔ چہ بنی آدم ءِ مجگ ءَ انچیں ہیال ہم ودی بوت کننت کہ چہ منطق ءَ کہ استیں دور انت، در انت۔ واب یا درسما بزاں لاشعور ءَ گوں بندوک انت۔ چوناہا لبزانک ءِ تہا فنتاسی، بزاں خیال پردازی یا چیدگی یا علامتی شاعری گیشتر گوں انچیں ہیالاں سرکش انت کہ چہ راستی ءَ گامے دیما رونت۔ اگرچہ اے آئی اے وڑیں ہیالانی نقل ءَ کنت، اے نہ کہ آ نقل کت نہ کنت، نقل ءَ و کنت، بلے اے وڑیں ہیالاں وتی وس ءَ کہ استیں آ مارت نہ کنت۔ البتہ اے گپ ءِ گوشگ راست نہ بیت کہ اے آئی بنی آدمی پہم و زانشت ءِ دیما سرجما لاچار و بے وس انت۔ اے گپ ءَ ما یکپارگی سرجما بزاں گوشت نہ کنیں کہ اے آئی بنی آدم ءِ پہم و زانت ءِ دیما لاچار انت۔ او اے راست انت کہ وساچیں پہم یا اے آئی ءَ نبشتہ کاری ءِ پڑا ہمینچو دیمرئی کتگ کہ مردم ہبکہ و حیران بیت۔ مرچی اے آئی کسہ نبشتہ کنت، زیمر جوڑ کنت، عکس جوڑ کنت و تاں اے حدا کہ شاعری ہم کت کنت کہ برے برے بنی آدمی مجگ مزنیں یک پگرے ءَ کپیت، یک جیڑگے ءَ کپیت۔ وانگ و زانگی و اے پیشہ ورانہ پڑاں اے آئی یک مزن تاگتیں کمکارے ءِ بستارا دیما آہان انت و بنی آدمی ساچشت کاری ءَ گیشا چہ گیش دیمرئی دئیگا اے آئی کمک کنگا انت۔ اصلا ہر کسے آ چی انت، آ مارشت و تجربہ ئیگ انت، تجربہ ئیگ انت۔ بنی آدم وتی ساچشتانی تہا وتی زند ء وتی مارشت و لیکہاں ہوار کنت و اے آئی ایوکا معلومداری و ڈیٹا ء بنیاد ء آ چیزاں کسے آ رد و بند دنت۔ ہمے سبب انت کہ بنی آدمی ساچشت ء تہا یک انچیں ندیدیں ارواہ و تجربگانی یک مزنیں شایگانی است کہ مشین انگت ء اودا رسگ ء نہ انت۔ مشین انگت ء اوڑا سوبمند نہ انت۔ نو دوستاں، گڈسرا اے گپ گوشگ بوت کنت کہ وساچیں پہم یا اے آئی، مصنوعی ذہانت، آرٹیفیشل انٹیلیجنس، انسانی ساچشت ء مقابلہ کنگ ء توان داریت، اے طاقت ء داریت و بازیں جاہاں بازیں چیزاناں آئی ء را گیش و گیوار کنگ ء کمک ء ہم کنت۔ بلے ایشی ء تہا انسانی ہیال ء راستیں تب و ارواہ و میل ء کمی انت۔ بزاں مارشت، سما، ذاتی تجربگ۔ چہ ایشاں انگت اے آئی زبہر انت۔ پمیشکا اے آئی انسانی ذہن ء دیما سرجما بے وس و لاچار گوشگ نہ بیت۔ بلے اے گپ راست انت کہ بنی آدمی ساچشت ء کہ ہما جتا رنگی انت، انفرادیت انت و شایگانی انت، انگت چہ اے آئی ء دسترسا ڈن انت۔ شرپمنداں، شت مئے مرچیگیں سرحال اے آئی مئے حد ء یک نوکیں چیزے۔ ایشی ء جوانیں وڑے ء کارمرز بکنیں، وتی تعلیمی، وتی بیپاری، مطلب مثبت ہما کہ تکاں ایشی ء کارمرز بکنیں، ساز و زیمر بہ بی، نبشتہ کاری بہ بی۔ الما مارا شمارا کار دات کت کنت۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، ایشی ء الما سبسکرائب بکنیں، شنگ وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنیں۔ گڑا تا آؤکیں مراگشی ء وتی کستر اسحاق خاموش ء موکل بدیت۔ پاکیں ہاوند ء میار باہوٹ۔ History maker Balochi.